فلسطین ءِ مزاحمتی گل حماس ءِ سروک اسماعیل ہنیہ ایران ءِ دارالحکومت تہران ءَ اسرائیلی ارش ءَ شہید بوتگ۔ درملکی رسانکدر ءِ ردا حماس ءَ اسماعیل ہنیہ ءِ بیران بوگ ءِ تصدیق کتگ۔ آ ایرانی صدر ءِ سوگندی دیوان ءِ مراگش ءَ ہوار بوگ ءِ واستہ ایران ءَ سر بوتگ۔ حماس ءِ نیمگ ءَ چہ گوشگ بوتگ کہ تہران ءَ اسرائیلی ارش ءَ اسماعیل ہنیہ شہید بوتگ۔ حماس ءِ سروک ءِ سرا ارش ءِ ذمہ داراں سزا دئیگ بیت۔ اداروکی مزن وزیر اسحاق ڈار ءَ ایرانی صدر ءِ سوگندی چست کنگ ءِ مراگش ءَ بہر زرتگ۔ دری کارانی کارگس ءِ ربالکار ءِ ردا اسحاق ڈار ءَ ایرانی صدر مسعود الپزشکیانی ءِ سوبمندی ءِ واستہ وتی نیکیں واہش درشان کتگ انت۔ آئی ءَ مزن وزیر ءَ مراد بات داتگ۔ اداروکی مزن وزیر ءَ ایران ءَ چہ دو نیمگی سیادیاں گیش کنگ ءِ حکومتی پاکستان ءِ عزم ءِ اعادہ کتگ۔ گوادر ءَ ریاستی زوراکیانی ہلاپ بلوچ یکجہتی کمیٹی ءِ نیمگ ءَ چہ باندا نیشنل پریس کلب اسلام آباد ءِ دیما زہرشانی روانکے کشگ بیت۔ بلوچ یکجہتی کمیٹی ءِ جار ءَ گوشگ بوتگ کہ ما اسلام آباد ءِ باشعور نودربر ءُ مہلوک ءَ گوں اپیل کنیں کہ آ اے زہرشانی روانک ءَ ہوار بوان ءَ بلوچ نسل کشی ہلاپ اے جہد ءَ وتی کرد ءَ ادا بکناں۔ بلوچ یکجہتی کمیٹی ءِ نیمگ ءَ چہ گوشگ بوتگ کہ روانک مروچی بدھ 31 جولائی 3 بج ءَ نیشنل پریس کلب اسلام آباد ءَ برجم دارگ بیت۔ کوئٹہ ءَ بلوچ یکجہتی کمیٹی ءِ نیمگ ءَ بلوچستان اسمبلی ءِ دیم ءَ زہرشانی درشان کنگ بوتگ۔ بلوچ راجی مچی ءِ مردمانی سرا پولیس ءِ نیمگ ءَ تیرگواری ءُ لٹ کٹ ءِ ہلاپ ءَ اسمبلی ءِ دیم ءَ نندانک جنگ ءُ زہرشانی درشان کنگ بوتگ۔ سریاب روڈ ءَ یک مزنیں روانکے ہم کشگ بوتگ۔ صوبائی دارالحکومت کوئٹہ ءَ ہوار تیوگیں بلوچستان ءَ بلوچ یکجہتی کمیٹی ءِ جار ءِ پدا بلوچستان ءِ جتائیں ضلعاں پنچمی روچ انت کہ نندانک برجاہ انت۔ مزن دگ ءِ سرا نندانک ءِ سبب ءَ بلوچستان ءِ ایدگہ صوبہاں گوں رابطہ سستگ، دگانی سرا اوشتاتگیں ٹرکاں موجودیں سبزی ءُ نیپگ ہم ہراب بوگ ءَ انت۔ گوادر ءِ نزیک تلار ءَ پورسز ءِ نیمگ ءَ چہ زہرشانی کنوکانی سرا تیرگواری ہم کنگ بوگ ءَ انت۔ برطانوی ممبر پارلیمنٹ جان میکڈونل ءَ یک قراردادے پیش کتگ۔ قرارداد ءِ ردا صوبہ بلوچستان ءِ تیاب دپی شہر گوادر ءَ بلوچ یکجہتی کمیٹی ءِ چیر دستی ءَ یک پرامن زہرشانی ءِ سرا سیکورٹی فورسز ءَ تشدد کتگ۔ بلوچ یکجہتی کمیٹی بلوچستان ءَ جبری گمشدگی، گواجنانی لٹ پل ءِ ہلاپ توار چست کنوکیں تنظیمے۔ تہی کارانی وزیر بلوچستان میر ضیاء لانگو ءِ سروکی ءَ امن ءُ ایمنی ءُ گوادر ءِ جاورانی درگت ءَ دیوان ءَ ڈپٹی کمشنر گوادر حمود الرحمان ہوار ایدگہ اعلی واکدار ہوار بوتگ انت۔ دیوان ءَ امن ءُ ایمنی ءُ گوادر ءِ دوبر ءَ تفصیلی بریفنگ ءَ گوشتگ کہ گوستگیں روچ ءَ درائیں جاورھال کنٹرول ءَ بوتگ انت، مروچی دوبر ءَ زہرشانی کنوکانی نیمگ ءَ چہ زہرشانی بندات بوتگ۔ گوادر ءَ زہرشانی کنوکاں وومن پولیس اسٹیشن ءِ سرا ارش کتگ۔ بنجاہی وزیر تجارت جام کمال خان ءَ گوشتگ، بلوچستان ءَ زہرشانی ءِ آڑ ءَ اے ماحول ءَ ہراب کنگ لوٹاں۔ ہمک مردم ءَ وتی آئینی حد ءَ بوہان ءَ وتی زہرشانی ریکارڈ کنائینگ لوٹیت۔ بے سبب ءَ زہرشانی کنگ ءَ چہ ملک ءِ نام بد بیت ءُ در ملکی سرمایہ کاری کنگ ءَ ترس ءِ آماچ آں۔ اے ہیالانی درشانی آئی ءَ وتی شنگ کتگیں ویڈیو بیان ءَ کتگ انت۔ بلوچستان ءِ ضلع پشین ءَ لیویز چیک پوسٹ ءِ سرا لیویز ءِ دو کارندہ سلاہ بندیں مردمانی دست ءَ بیران بوتگ انت۔ لیویز ءُ پولیس ءَ سرجمیں شہر بند کنان ءَ پٹ پول بندات۔ لیویز واکدار ءِ ردا پشین ءِ دمگ کلی مللزئی روڈ ءِ سرا موٹر سائیکل ءَ سواریں سلاہ بندیں مردماں لیویز چوک ءِ سرا تیرگواری کتگ۔ اے سبب ءَ دو لیویز کارندہ یاسر الیاس ءُ عبدالقادر تیرگواری ءَ بیران بوتگ انت۔ بلوچستان ءِ کوئلہ ءِ کاناں ویلانی رد ہلاس نہ بوتگ۔ مچھ ءُ ہرنائی ءِ کوئلہ ءِ کاناں دو ویل ءَ سئے کان جن بیران بوتگ۔ محکمہ معدنیات ءِ حساب ءُ داد ءِ ردا روکیں سال ءِ اولی 7 ماہ ءَ کوئلہ ءِ کاناں بئیوکیں 26 ویلاں 52 کان جن بیران بوتگاں۔ چینی قونصل جنرل یانگ زونگ ءَ گوشتگ، سی پیک پاکستان ءِ معاشی وشحالی ءِ سبب بیت اِنت۔ چینی قونصل جنرل یانگ زونگ ءَ کراچی پریس کلب ءَ میٹ دی پریس ءَ چہ تران کنان ءَ گوشتگ، پاک چائنا مثبت سیادی میان استمانی سطح ءِ سرا ہم تبدیلی ءِ سبباں پاکستان ءِ سیادی میان استمان ءَ داں غیر جانبداراں۔ چینی قونصل جنرل ءَ گوشتگ، پاکستان ءُ چین ءَ میان استمانی ناشرکاری ءِ ہلاپ ءَ گامگیج چست کتگ۔ بنجاہی وزیر پلاننگ احسن اقبال ءِ چیر دستی ءَ کچی کنال منصوبہ ءِ درگت ءَ پلاننگ کمیشن ءِ دیوان اسلام آباد ءَ برجم دارگ بوتگ۔ دیوان ءَ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی، صوبائی وزراء میر صادق عمرانی، حاجی علی مدد جتک، چیف سیکرٹری بلوچستان شکیل قادر خان، ایڈیشنل چیف سیکرٹری ترقیات و منصوبہ بندی حافظ عبدالباسط، سیکرٹری آبپاشی حافظ عبدالماجد ءُ ہمگرنچیں واکدار ویڈیو لنک ءِ وسیلہ ءَ ہوار بوتگاں۔ راولپنڈی ءِ لیاقت باغ ءَ لین ءِ نیاداں کمی ءِ ہاترا جماعت اسلامی نندانک ءَ مروچی شش روچ اِنت۔ نندانک ءَ چہ تران کنان ءَ امیر جماعت اسلامی حافظ نعیم الرحمان ءَ گوشتگ، لین ءِ بل دئیگ نوں 98 درسد مردمانی ہاتر ممکن نہ اِنت۔ مہلوک لین ءِ بلاں بدیاں وتی چک ءَ وانیناں۔ آئی ءَ گوشتگ، مروچی کراچی ءَ نندانک ءِ بندات کنگ ءَ اِنت۔ پاکستان اسٹاک ایکسچینج ءَ مروچی بنکی ٹریڈنگ ءِ نیام ءَ بینچ مارک کے ایس ای 100 انڈیکس ءَ 522 پوائنٹ ءِ گیشی گندگ بوتگ۔ کے پی ایس ایکس ءِ ردا سہب ءِ ساعت 11 ءَ کے ایس ای 100 انڈیکس 522 پوائنٹ یا 0.67 درسد ءَ چہ گیش بوان ءَ 79,151 ءِ سرا سر بوتگ، ہما کہ گوستگیں روچ ءَ 78,628 ءِ سرا بند بوتگ۔ چیف میٹرولوجسٹ سردار سرفراز ءَ مروچی ہم شہر ءَ ہور گواری ءِ پیشکشی کتگ۔ چیف میٹرولوجسٹ ءِ ردا گوات ءِ کم دباؤ روکپتی عمان ءِ نیمگا روگا اِنت، چہ ایشی ءِ سبب ءَ شہر ءَ مروچی سبکیں ءُ ترندیں ہور بیت کنت۔ سردار سرفراز ءِ ردا باندا ہور شنز ءِ امکان اِنت، چوشکہ 4 ءَ بگر 6 اگست ءِ نیام ءَ ترندیں مونسون گوات سندھ ءِ سرا اثرمند باں۔